دومی مراگش ءَ آرگ ءَ ایں، ایران اسرائیل کنفلکٹ ءِ سرا۔ گوستگیں روچ ءَ مراگش ءَ شمئے سک باز فیڈ بیک اتکگ ءَ، ہم شما ہمے گوشتگ ءَ کہ ایران اسرائیل کنفلکٹ بلوچستان ءِ سرا آئی ءِ چی اثرات باں روبرکتی بلوچستان ءَ۔ ایشی سرا گہتر ہمیش ایں کہ شما روبرکتی بلوچستان ءِ کسے بیارے دانکہ آ شریں وڑی ءَ مارا اے جیڑہ ءَ سرپد کت بکن۔ پرے درگت ءَ مروچی روبرکتی بلوچستان ءِ یک احوالکارے کہ آ اے رجیم ءِ بگیری ءَ ہرچ ظلم و زوراکی استیں، آئی ءَ سرجمیں جہان ءَ را پیش دارگ ءَ، واجہ ملک زین الدینی۔ واجہ ملک زین الدینی، ترا ما وش اتک کنیں مراگش ءَ۔ مہربانی، سلامت بات ئے، تئی باز منتوار واجہ جواد۔ و انچوش کہ آ تئی ہمراہانی کہ ہستاں، تئی ٹی وی ءَ کار کنگ ءَ انت، یوٹیوب ءَ توارگ ءَ، آنی ہم باز منتوار۔ سلامت بات ئے۔ منتوار۔ واجہ، ما کلاں پیش زانگ لوٹیں کہ ایران ءَ اے وہد ءَ کہ ما چو کہ رودرتکی بلوچستان ءَ یکیں ساہ ایں، یکیں ہون ایں، بلے ما انچو سستگیں کہ روبرکتی بلوچستان ءِ بابت ءَ سرپد نہ ایں۔ اے رجیم ءِ و انیگیں جاور روبرکتی بلوچستان ءَ چون اَنت؟ چون گندگ ءَ انت روبرکتی بلوچستان ءِ مخلوق؟ او پیش ایشی کہ اولا من گلہ کنوں و رندا پدا من گڑا شمارا بلوچستان ءَ چے کنوں۔ تو دگہ گپ جت کہ بہرحال شما ہر داب بیتا، شما وضع و حال شرتے بیتا، مشرقی بلوچستان ءَ چہ مغربی بلوچستان ءَ، چہ کہ یک سیاسی حوالہ یک 100 سال توکا یک مزنیں چست ایرانی بیتگ، ہم سیاسی حوالہ، ہم ادبی حوالہ، بلے آیاں ہمیشہ کوشش کتا کہ وت ءَ، یعنی فقط ہما وتی کہ ارد و گردی بیتا، تا کوئٹہ، یعنی تا تربت، تا کراچی دیستگ۔ بلوچستان مزنیں بلوچستان، بلوچستان انچو تو گوشت کہ بلوچستان نہ تیوکا بلوچستان، یعنی مغربی بلوچستان، مئے شمئے بلوچستان تو بگر سئے حصہ ایں، یعنی یکے ایش ایں کہ افغانستان بلوچستان ایں، کہ یعنی مروچی افغانستان دست ایں، اے شمالی بلوچستان ایں، و مغربی بلوچستان ایں، مشرقی بلوچستان ایں۔ او تو پدا من بروں کہ رژیم نیمگا تو گپاں جتاں۔ رژیم مروچی حالت ما زانگا ایں کہ آس کار کہ ہنی و ما شما گندگ ءَ سچویشن چونہ کائنا کہ اسرائیل بالادست ایں۔ اسرائیل او تقریباً اے ہپت روچ توکا، یعنی بلوچستان و انگا آ حسابا نیاتک و نرستگ، ما یعنی مقصد شیں کہ ایران جنگ ایں، ایران کہ منی ہیالا انگریزی گالی وور کنیں کہ ہما گوشنت پدافند ہوایی، یعنی پدافند ہوایی، یعنی ہما کہ ایئر ڈیفنس ایں، آئی پاک جتا ٹوٹلی، یعنی ختم کتا۔ او آسمان تقریباً انی تو گوشت کنے کہ اسرائیل دست اینا۔ و پدا ما گندگاں کہ اسرائیل ہم، منی توار ہست انت کرا یا نہ کہ شک بند بیگیں؟ جی، جی واجہ آئے گئے۔ او، اے ہفت روچ توکا، ان ٹوٹل آئی یک ہر کجا منی کرا انٹرنیٹ کمے سلو ہے، ما ہمے واسطہ وتی کیمرہ بند کتا۔ جی واجہ۔ نہ، مسئلہ نہ۔ آئی کہ ہفت روچ توکا اے پاکیں کہ جاگانی کہ بیتگاں ایران کہ آئی کہ جنگ لوٹتگاں، ما استراتیجیکیں جاگہ بیتگاں، آئی ٹوٹل جتگ انتی۔ خاص کر یعنی مغربی ایران، ایران کہ ہما کردستان بیلٹ انت و یعنی یا چیے کہ اہواز بہ بیتیں یا کہ تبریز بہ بیتیں یا کہ اصفهان بہ بیت و حتی مشہدی ہم جتگ انت کہ یکے مثلاً آئی اوداں یک پایگاہے ہستیں ہوایی، مثلاً ہما ایئر بیس انت کہ گوشنتی، اوداں یک جہازے ہم بیتگی کہ تانا منی خیال یک دو دانہ چون ایران جہازہ کہ ہما ٹیل رسیناں ٹینکراں کہ پہ جہازان واسطہ مشہد آں شتا جتگی۔ یعنی ایشیں کہ اسرائیل ہمینچو این قدرتمند بیتگ کہ تاں کہ مشہد آں جتگی و پدا ترتا شتا، یعنی وتی اسرائیل، یعنی کہ ہما ایشانی گیشتر کہ جہازانی کہ ہستن سوریہ، یعنی خاک توکایاں، اوداں پدا ہموداں، یعنی ایشانی ایشیں کہ ہوائے توکا یہ وتی پدا سوختگیری کنن، ایشان یعنی پٹرول دینت و دگہ پدا جہازاں کایاں، چہ کہ ایشان جہاز F-35، شما زانے F-16 و درو یعنی مدرنیں جہازاں کہ یعنی F-15، ایشان 10 ساعت جنگ کت کننت۔ بہرحال ایران یعنی ایشن کہ انچو بلوچی گپ کنن پورا یعنی فلج کتا، آئی نیرو یعنی کہ ہما ایئر بیس ہیں، یعنی ایران دگہ یعنی چٹا نیست ہیں۔ یعنی ایران پش کپتگی یعنی ہما کہ ایٹمی مثلاً پلانٹ بیتگاں، ایشی درست جتگ انتی، یعنی کہ جاہے کہ اوداں بلوٹتی بمب ہستے یا اڈ بکنت، آ درو جاگہ جنگ بیتگ انت۔ نی باقی پش کپتہ انی ایران، من ترا چو بگوشوں کہ مروچی ہم کہ ہم دوشی جست کت ترامپ، گوشی ترامپ انتی جنگ چونکاں، جنگ آخر رسن۔ گوشی نہ، انگہ ما جنگ بہ پایان نرسید، یعنی بہ آخر نرسید، یعنی گڈسر نہ، نوکی جنگ یعنی شروع ہے۔ ہم جنگ کول چینگا جنگ نوکی شروع بیگیں۔ آہانی مقصد ہمشیں کہ چینج رژیم بیتیں، یعنی رژیم بدل بی، چو مردم گندگے نا۔ او ایران، چہ کہ ایران توکا دگہ چیزے نہ منتہ کہ یعنی اسرائیل آئی تنہا چیزے کہ ہستنتی ہمشہ موشکاں جنگانت، موشکاں چی گوشنت، داں شما میزائل گوشے، بالستیک میزائلاں جنگانت۔ لہتی وتی ایران ما نام داتگنت، انچی یعنی کہ ہر ملکی وتی نام دا، صادق سئے نزن فتح و یہ ہمیشی، یا کہ سلیمانی شی ہما میزائلان نام۔ بلے یہ میزائلان تقریباً 95 درصد یہ میزائلان اوداں اسرائیل گرگ ءَ نہ، چہ کہ اسرائیل ءَ ما وتی ایئر ڈیفنس ہستیں، اوداں شاں یہ درستاں کیچ کنت و گریت و چگل دا۔ ہمانی کہ مثلاً زان کہ چوشیں جاگاں جنگلاں کپگاں آیاں ویل کنتیں، بلے اشانی کہ شہران توکا شاں گیشتر تل ابیب یا حیفا یا کپگاں یا حیفا توکا اشاں یہ جاگانا شاں گرگیں۔ پد ایران گیشتر ایران جنگیں، ہاسپٹلاں جنگیں، مردمانی سرا جنگیں، انچو یعنی وت سرچی کہ ایران دو حالت ہیں۔ یا ایران کشیں کہ یہ میزائلاں ایران نزور بیتا کہ آئینی ہما اشان یک جاگاہی کہ تمام نقطہ ای کہ بلوٹے تو بجنے، یعنی باید تو بزانے کجا کپانتے نا۔ این وت ایران گوشتا کہ یعنی منی میزائل انچی نقطہ زن آٹی ما، یعنی تعریف کتا۔ بلے انچ زانگ بیگیں یا کشی کہ اسرائیل لوٹی پاکیں، یا کہ ایران لوٹگیں ہر مردمی اسرائیلی من بجنی، یا کہ اشیں کہ دومی گپ و دروگ بیتگ یا نقطہ زن۔ بلے ما گندگاں اسرائیل کہ جنگیں، اسرائیل ہما جاگاں کہ یا چاونیانی کہ وداں ایٹمی پلانٹاں یا کہ انچیں جاگاں خاصیں کہ وداں ایران وتی سپاہ سرگرمی ہستن، وداں رو جنتے۔ و ما شما قدرت های نظامی ہم گندگانا کہ ایران و یعنی اسرائیل تقریباً اگاں ما یعنی 100 توکا 10 سرا ایریں، 5 گا 100 سرا ایریں۔ چی کہ آئی اولی شپا ما دیت درستگیں آئی ہرچ کہ ہستنت، یعنی ہما جنرالانی کہ ہستنت، سردار ایران گوشیتیں یا مثلاً سرلشکر گوشیتیں، یہ درو یکیں شپ توکا و سلامی و یہ ٹولی درست جنان کتنتی، افسر درست ہمشن کشتنتی۔ منی خیال 20 نفرے و دگہ لہتے ہمائی کہ شان دانشمند گوشن ایرانی کہ یعنی مثلاً ایٹمی پلانٹان سرا کار بیتگ، ہم سائنسدان، آئی ہم جت و کشتن۔ ما این چو گندگ بیتیں کہ اسرائیل دست بالا ہستیں و آسمان اسرائیل دستیں۔ نی انی، نی ہر دابا لوٹی۔ و امید ہمشن کہ یعنی یک یہ رژیم بدل بکنن۔ چونکہ ترامپ، یعنی اگہ ترامپ نوکی، ترامپ دوشی ہمشن، لہتی جہازان رستگن تو اما B-2 آنن، چی کہ B-2 یک جہازی کہ آ مزنیں جاگاں جنتے کہ 100 متر جہلا جنتے، آ جہازاں ہم بلوٹی قرار رابطہ چی کہ اسرائیل آن ضرورت ہے، ہم فوردو یا جای ہستیں کہ فوردو سرا چی کہ یکی نطنز بیتا، یعنی ایٹمی پلانٹ یکی فوردو بیتا، بلوٹی فوردو سرا بجنتے۔ اودا فوردو سرا یعنی ای جہازانی آرگ سک ضروری انت کہ اودا بمباں 14 ٹن، من نزانم این تخصصی من چی نیست، یک 9 ٹن ای جہازاں جنتے، ای بمباں جنگ کہ آ اودا پورے این جاگہ یعنی بترکی و متلاشی بی، یعنی پا بار و جنت بروان۔ دگہ پش کپتگیں کہ انیشی دگہ ہما، یعنی کمیں لہتی جاگہ پش کپتگن، آیاں کم کم جنانے، بلے منی خیال ءَ دگہ نی چد و بعد و یہ ہفتگ یا دیم ہفتگ اور گو امریکا شان جنگ بندات بی۔ و بیت کن کہ آ ایدگہ غربی ملک بیاینت۔ و ما ایران گندگاں، ایران کہ مثلاً ہما ملکانی کہ ایران گوشتگ انت کہ منی شریک آں یا مثلاً ہمانیں کہ اتحاد ہم گوشنتی کہ اتحادی ملک آں، بلے انی ما گندگاں نہ روس گون و نہ چی ہم گون نہ نا، او چین ہے۔ چین ہم گون نہ نا۔ او ہچ ملکانی ہما آ دابیں کہ گپے کہ یعنی آئی پشتیبانی بکنن نہ بیگن۔ او پد مردم ہم پشتیبانی نیست۔ یعنی چہ ای مسترین تی یہ نزوری کہ ما منی جست ہم ہمیشہ وجہ کہ ایران تا رژیم چینج واسطہ گڑا ایران اندرا حالات سازگار؟ نہ، ایران حالات سازگار نہ کہ ایران چی کہ یہ 45 سال یا 46 سال، یہ 46 سال توکا آئی وتی مردم عوام جتا، نزور کتا۔ آئی دشمن مسترین آئی عوام بیتا۔ آئی دشمن یہ نہ بیتا کہ مثلاً فرض کن دگہ ملک چہ اسرائیل ہچ کسی دشمن نہ۔ دشمن کلمہ یعنی ہمیں گال، شرین گالی نہیں کہ مارا دشمن ہے۔ اسرائیل پرچہ مئے دشمن ہے؟ اسرائیل ہم انسان زندگی کنگا، وتی حق زندگی ہستیں۔ و اگہ آئی مسئلہ ہستیں فلسطین، فلسطین وتی مسئلہ بزانتیں۔ انی ہرچی بھی برحال من انی ایران تیوری توکا، بلی من بلوچی ہوں، بلے من یعنی ایران نشتانا۔ اگہ پہ حق حساب بیتیں، گڑا بلوچستان تو بچار ایدگہ علاقہ مردمان نہ اسکولاں، نہ مثلاً نہ اسکول شریں، نہ شریں مثلاً ملکان توکا نہ کاروبار ہستیں، نہ فیکٹریز ہستیں، مردم مالی لحاظ ءَ بہ نزور۔ پوریں چٹا ایران ءَ تو بچارے، این چٹ ایران این کلپس کتا۔ مثلاً این ہچ دابا آئی، این ہمینچو کرپشن بازیں، این فساد اداری بازیں کہ مردم بہرحال یک دگرا تو ہنچو تو بچار نزوریاں باز اتگ ملک توکا مردم شدیگ بن، دزی کنن، جنگ کنن۔ این تو بچار ایران توکا دزی مرچاں ہنچو باز اتگ کہ مردم چہ شدیگی یعنی دزی کنن۔ آئی حزب اللہ دئیگیں، ہما نیابتی کہ وتی یعنی پروکسی ہستنتی، یمن ءَ دئیگیں، کمک کنت، یا کہ مثلاً فرض کن لبنان ءَ کمک کنت، فلسطین ءَ، چی، فلسطینیاں کمک کنت، یا کہ غزہ یعنی مسئلہ وتی پادی ور کتا۔ او اداں کہ ما بچاریں سوریہ توکا، سوریہ بشار اسد، مارا چہ کار گوں بشار اسد مسئلہ ہے نا؟ بشار اسد یا کہ وتی آئی ملکی مسئلہ ہے۔ بلے نی ایران اشیں کہ ایران وتی مردم وتی دشمن کتا، پہ وتی مردم ہچ خدمتی نہ کتگی۔ آئی خدمت ہمی بیتا کہ من ہمیشہ اسرائیل بجنوں، اسرائیل بپروشوں، گوں خاکا یکسان بکنوں، نزانوں مئے دشمنے۔ بہرحال یہ، من نزاناں کہ یہ دشمنی چونینے کہ وتی مردم بزگاں تو آیاں بجنتے۔ بلے انی ما گندگاں پد اسرائیل ما گندگاں یہ مردمانی ودا حمایت ہستیں۔ اسرائیل تقریباً انتو بگوش 99 درصد چہ اسرائیل یہ انیگیں جنگا حمایت کنگا، حتی چہ کہ مسلمانانی کہ ہستن ودا اسرائیل توکا آ ہم چہ یہ اسرائیل حمایت کنگا انت۔ بلے ما ایران ہچ دابیں حمایتی چہ مردم نیما نگندگا انت۔ بہرحال یہ دابیں ما انی حالاتی توکا آتکا رستیں۔ گڑا بلوچستان ءِ سچویشن چون ءَ؟ روبرکتی بلوچستان ءِ اوورآل ای رجیم ءِ بگیری ءَ ضد و ہستیں، کینگ ہستیں، بلے ما دیستگ شاہ ءِ خلاف ءَ ہم ایرانی بلوچستان ءِ تہا ضد و کینگ اسد ہست ءَ، بلے آہاں رجیم ءِ چینج ءَ ہچ وڑیں وشی نہ رست۔ نی چون بیت کن بلوچستان ءِ مستقبل چی بیت کن اگاں رجیم چینج بوت؟ چہ رژیم چینج بیت تو وشیں گپے جم۔ بہرحال ایشن کہ تی سوال ہم وشیں سوالے۔ پیسرگیں چہ شاہ بہ بی، چہ شیخ بہ بیتیں، مارا ہچ کس نیمگا اگاں ما بگوشیں کہ مارا سوبے رسیتیں و نہ رسی نا۔ زانے، اے چیزاں چی کہ ملکانی آزادی یا کہ ملکانی حق و حقوقانی دیگ یا چیزی نہ نا کہ ترا ہنچو دینتی۔ یعنی یہ چیزی کہ تی بگرے، حق دیگی چیزی نہ، حق گرگی چیزی نہ۔ یعنی اگہ بلوچستان کہ حق ہستیں کہ یعنی مرکزی چہ حکومت بلوٹتی، آیا گرگ لوٹیتیں۔ آئی گرگ واسطہ بلوچ وتی تیاری کنگ لوٹی۔ بلوچ باید انی مروچی تیار بیتیں کہ اگاں یہ رژیم چینج بیت، منا چی کنگ لوٹیتیں؟ چی کہ من زانوں یہ رژیم چینج و یہ نہ کہ انچو کہ رژیم چینج بیتیں، ما بگوشیں کہ چی انچو تو اشارہ کو، شاہ ہم بیتا، شاہ ظلم کتا، شاہ جتگاں، شاہ مردم یعنی سرکوب کتگاں، نزور کتگاں، بلوچ بہ ہر شکلا جتگی، بلوچ ہما ٹیما، بلوچی گوشت اشراری، بلوچ نزانتکاری، بلوچ بے تعلیمہ، و پدا بلوچانی مثلاً ہما ٹیما یک غلط وری کہ دور بیتا، یا کہ منی خیالا یا کہ انگریزی ہستے ہما ٹیما کہ امریکہ ویشی، من نام بیال کو کہ گوشی کہ تو ایران تو چی لوٹے کہ مثلاً ایران یعنی ایشانی وت یعنی چہ ہمی انگریزان درخواست کنن کہ شما اگاں لوٹے مثلاً بلوچستان مردم ما یعنی حمایت کنیں کہ ما بلوچستان مردمان بجنیں، نزور کنیں، بلوچستان مردمان چدان بکشیں۔ آہانی ہم ہمیشہ گوئی چی ای بیتا کہ بلوچستان مردم چی بلوچستان کشگ بن، بلوچستان جنگ بن، یعنی اقلیت دارگ بن، شان زبان بدل کنگ بی، شان دیموگرافی ہم چینج کنگ بیتے، شانی اسیملے کنگ ببنتے، اسیملے کہ ہمان کہ زبان شان چہ دستا بدینتی۔ یعنی ایشی ای دوئیں مثلاً کاراں بیتگاں۔ و پدا 46 سال ای رژیم آتکا، ای رژیم ہم بغیر چہ ایدا انگا گیشتے بیتگاں۔ یعنی آ جنگ، سرکوب کنگ، ظلم دو برابر بیتگاں۔ آئی یعنی ایش کہ مسئلہ آ ٹیما یما نیشنانی مسئلہ بیتا، یعنی بلوچ مسئلہ بیتا کہ یعنی بلوچ زبان و یک ایش کہ چوش بگوشوں کہ یک ملتی نا، یعنی زبان پارسی و بلوچ مسئلہ بیتا نا۔ انی پارسی و بلوچ چہ مسئلہ گوستا پدا شیعہ و سنی مسئلہ آتک۔ ما شما زانیں کہ بلوچ اکثریت سنی ہے۔ نی انی بیتگاں مسئلہ دو بیتگاں۔ ایرانی 46 سال توکا ای رژیم یعنی آئی چا کہ یعنی آئی توانی بیتا کوشتا ہمیشہ یعنی ای بلوچستان مردم جتگاں، مردم نزور کتگاں۔ نی بلوچ لوٹ وتی چی ہے؟ کہ اگر من بلوچ نیمگ بیاں، بلوچ انی لوٹ ہمیشہ کہ آ بلوچانی کہ من نگوشوں کہ درستگیں بلوچان، چی کہ من درستگیں چہ بلوچان نمایندگی نکنوں، بلے کہ آنی کہ مئے وتی کہ یعنی تنظیمی توکا ہم، یعنی آرگنائزیشن گا، بلوچ پیپلز پارٹی ہیں، حزب مردم بلوچستان گوشن کہ من وت ہم یکے چہ آہی، یعنی اعضاں کہ ہستاں، یک سنٹرل کمیٹی ممبر آں۔ مئے ایشیں لوٹ شیں کہ یک بلوچستانے ما لوٹیں کہ سیستم فیڈرل بہ بیتیں۔ چہ آزادی ہر یکے وش بیتیں، مارا اگاں آزادی، بلے اگاں نہ کہ ایشیں کہ ما یک سیستم فیڈرالی لوٹیں، مارا یک حکومتی کہ بہ بیتیں کہ یعنی اوداں قدرت ڈیوائیڈ بہ بیتیں، یعنی تقسیم قدرت بہ، مثلاً گجری گوشنتی، اوداں غیر متمرکزیں حکومتی بہ بیتیں، حاکمیت کہ ہستیں، اودے ملک حاکمیتی کہ ہستیں، آ مئے دستا بہ بیتیں۔ گڑا آ ٹیم ما گوں مرکزی حکومت ءَ نندیں کہ مرکزی حکومت ءَ گڑا آنی کہ ہما فورسزانی کہ ہستن ما شما گڑا پدا چاریں۔ اگاں پوج ءِ سرا ما آئی سرا گڑا پدا یک شیں کہ پوج ءِ توکا، اے پوج یعنی شیں کہ یک سراسری پوجی کہ بہ بیتیں، مئے لوٹیں بہرحال، بلے شیں کہ آئی اگاں پوج ءِ توکا ہمینچو یعنی جنرال و ایدگر آدگر اگاں پارسی ءَ کاراں، آئی توکا کرد بہ بی، بلوچ بہ بیتیں، ترکمن بہ بیتیں، عرب بہ بیتیں، دگہ آذری بہ بنتیں، اے درستاں و آئی توکا یک سہمی بہ بیتیں، یعنی بہری بہ بنت کہ نہ کہ پوج یک، مثلاً نیشنی دستا بیتیں۔ و پدا اے نیمگا کہ مارا وتا یک، یعنی وتا یک فورسزی بہ بیتیں، آئی ملکی بہ بیتیں و اقتصادی حاکمیت ہم وتی دستا بہ بیتیں۔ بہرحال مئے لوٹ ایش انت کہ چہ مرکزی ایرانی بلوچستان ءِ تہا وتواکی یا آجوئی جنز اے وہد ءَ ہستیں یا نہ؟ انچو کہ شما صوبائی خود مختاری لوٹگ ءَ ات و خلق جہاد نام ءِ یک اپوزیشن پارٹی ءِ کہ ایگزائل کار کنگ ءَ، ایشانی گوما شما نزیکی ہستاں گڑا؟ بہرحال بلوچ ءَ مارا گوں ہچ بلوچ ءَ دشمنی نیست۔ من تو انچو گوشت کہ بلوچ ءَ آیانی کہ آزادی لوٹگ ءَ، استقلال بلوچستان ءَ ہستاں کہ یک بہری، بلے ایشیں کہ آ دابی مثلاً ما گوشت نہ کناں، بلے آ دابی یعنی ایکٹیویٹیزی، آ دابی مثلاً کارے کہ ادا ڈنا بیگ ءَ آنی ما نہ دیستہ، بلے گوشگ آیاں کہ ما لوٹیں۔ او مئے وتی ہم ما نہ گوشیں کہ اے چیزا ما زانیں، ایشیں کہ تو ہمے گپ جن، ما خود مختاری یک جہلتریں چیزے۔ یعنی چہ خود مختاری یک چیزے کہ تئی علاقہ ءِ توکا ترا یہ اختیاراتی دیاں، آوٹونومی گوشنت نا۔ ما یک سیستم فدرل لوٹیں۔ فدرل سیستم یک یعنی وتی، آئی مختلفیں تعریف ہستاں۔ ما یک لوٹیں کہ مثلاً پہل کن، من لوٹگ، منی گپ اش انت کہ ما انچیں فدرل سسٹمے لوٹگا ایں کہ مثالے بجنوں، مثلاً کینیڈا ءِ توکا ایں، ادا سوئٹزرلینڈ توکا ایں۔ یعنی آئی کانتون ءَ، آئی اختیارات ٹوٹل آئی وتی دست ایں۔ اگاں منی ملک ءِ توکا ریفیوجی، مثال طور پر اگر ریفیوجی بہ، آئی من وت، یعنی منی بلوچ ڈیسائیڈ کنت، نہ کہ ایران ڈیسائیڈ کنت کہ اودا مرکز کہ یہ تصمیم بگیریت کہ من ایشاں، یہ مردمانی کہ آتکگ اَنت پناہ زورتہ، من شاں پناہ بدوں یا مدوں، نہ؟ یا کہ مثلاً فوجی اختیارات کہ ہستیں، اودا من وتا کہ فورسز ہستیں، مئے وتی ملک توکا آئی اختیارات منی وتی دستا بیتیں۔ او اقتصادی کہ مثلاً ہستیں، آئی و رندا مردم ہمیشیں کہ رندا اوداں کہ تو حکومت برال تو گرے، تو اوداں گوشے کہ چہ اندازہ مثلاً اقتصاد۔ بلے یہ نہیں کہ مثلاً اقتصاد پیسر بیان بگیشینن کہ یعنی مثلاً بلوچستان ما، مثال گپا مرکزی حکومت 80% ما زیرین نظر چی دئے نہ، چو نہ بیتے۔ یعنی یک چیزی ما دئے نا مرکزی حکومت انگا یہ گیشینگ نہ بیتے، برحال ایشی نوکی ہم مجلس مؤسسانی کہ کاینتے، نوکی مردم کاینتے کہ آیا گیشیننتے، بلے ایشن کہ اختیارات، حاکمیت مئے وتی دست بی۔ گڑا ما گیشینیں کہ ما مرکزی حکومت چی دئیں، چی نہ دئیں، چوشا کائیں مئے لوٹ۔ شما ڈیموگرافک تبدیلی ہم گپ جا بلوچستان ءِ تہا، چوش کہ ما گندگا ایں، اے وہدا ہم بلوچستان سئے ٹکرانی تہا روبرکتی بلوچستان کنگ بوتا و انی پرے زوتا ما دیستگا کہ آ تہران ءَ وتی کیپٹل ءَ را چینج کنگ لوٹی، مکران ءَ آرگ لوٹی۔ ایشی ءَ را شما چون گندے و ایشی ءِ بابت ءَ اودا ویسٹرن بلوچستان ءِ تہا ریزسٹنس چیزے ہستیں؟ ریزسٹنس ما انچو ایشن کہ بلوچستان ما شما گندگا ایں کہ ایران انچیں ملکی بیتا، پیسرا ہمے اسرائیل ہاں ترستا گوشتی کہ منی بجن، بلکہ نزاناں چی بی یا امریکا نا۔ یہ چیزی بیتا گواتی بیتا، آخر یک کسی چینی جا گواتی یہ رات کنی۔ یعنی بلوچ، پیسرا بلوچ و زانے آدمی اختیار دی نہ بیتا بلوچستان مثلا مردم، بلے بلوچستان مردم عوام کہ تو گوشگائے، ہو، جہد کتا، گوشتگے، نہ منتگے، اما سیاسی سطح توکا، مثلا مرکز وتی چی کتا، اگر بلی گوشتی ایران شریں، اگر ایران تو غار مثلا کیپٹل ادا کرے، بلے مارا ضرورت نہیں نا۔ زمانی کہ ایران تو کیپٹل، ای گپ مئے وتی بیتا یا مئے وتی ہمیں کہ آرگنائزیشن ہستن، تنظیم مئے وتی، یعنی سوچ ہمیں بیتا، یعنی فکر ہمیں بیتا۔ اگر تو مثلا کارنتی ہچ عیبی نہیں نا کہ مثلا کیپٹل بیار، بلے کیپٹل مستر بلوچ ببا۔ اختیارات بلوچ بیت۔ تو رند تو یعنی مشن کہ پہ دنیا چی بکنہ۔ بلے ای وپا ہچ با ای کارا نہ کنت نا۔ آ بلوٹی کیپٹلی بی ایران بی بیت نا۔ آئی توکا فارس، یعنی حاکمیت فارس بی بیت۔ او پدا انچو تو گوشگا کہ آئی ہچ شکی نہ ڈیموگرافی چینج بکن، چی کہ بلوچستان یک، تو مثلاً استراتیجی حوالہ بچارے یا جیوپولیٹیک تو حساب بچارے، بلوچستان یک بہترین جاگاہی۔ یعنی مثلاً بلوچستان انی مسترین کوریڈوری پچیں کہ یعنی انڈین اوشین ءَ۔ او گوں این درائیں دنیا ترا آئی دسترسی ہستیں۔ یعنی ایران آ زانگیں، او پدا گندگیں گوادر مسئلہ گندگیں، پاکستان چی کہ دنیا انٹرسٹ ہستیں، چینا انٹرسٹ ہستیں۔ مردم ہچ کس پہ بلوچستان واسطہ، بلوچستان ما شما زانیں گرمیں، بلوچستان تبد لواریں، بلے بلوچستان این آب و ہوا ہند، بلے مردم اش کہ آئی واسطہ آب و ہوا گا یا موسم گا یا کہ بلوچستان واسطہ گنوک نہ۔ بلوچستان انی آکینی، یک ہما اہمیتی کہ ہستیں، آئی اینی ہما جیوپولیٹیک حوالہ ہے نا، کہ دنیا ءِ درستیاں یک راہے پچیں۔ یعنی چائنا لوٹگیں، مثلاً رشیا گوں کائے ایگریمنٹ بندگیں نا، یہ نیمگا مثال طور پر ایران ہم لوٹیتے، پاکستان ہم لوٹیتے۔ او ما شما زانیں کہ ایشانی وتی ہمیشہ پاکستان و ایران ہم یہ وتی پائدہ ہم دنبال۔ تئی توار بند بیت۔ جی واجہ، توار آئے گئے منی؟ او، است انت توار، انی است انت، پیسر ترا بند بیت۔ منی یک جستے ایشا کہ ہمے ڈیموگرافک تبدیلی ءِ بابت ءَ، اے وہدا روبرکتی بلوچستان کجام ہے؟ ہمے کہ سیستان بلوچستان ہے یا ایشی حد و حدود کجام ہے؟ چہ بلوچستان، آ بلوچستان کہ ما لوٹگا ہیں، بلوچستان ما پورے چہ بندر عباس کہ آ جاگہ کہ مردم ہم چونکہ ہما نصیر خان نوری ءَ گپ جتا، گوشتی کہ بلوچستان چہ کجا؟ گوشتی تا جائے کہ بلوچستان چہ ما سرحداتان کہ بلوچ گپ جنانا بلوچی۔ آ مئے مول و مراد چی کہ بلوچستان وانی سئے چار ٹکرا کتا۔ بلے آ بلوچستانی کہ ما گوشگا ہیں، بلوچستان چہ ہرمزگان شروع بیتیں او کرمان چہ یک ہند و دمگانی کہ مثلاً مقصد یعنی جیرفتیں، کہنوجیں، زیکلوتیں و این منطقان کہ مثلاً تو جلگیں و رودبار زمینیں و تا آ نیمگا برو کہ مثلاً مشہد نیمگا نزدیکشیں کہ نیبندان و ای علاقہانی کہ تنک برو افغانستان مرزا کنے، ہما کہ بلوچستانی کہ پدا بودن ٹچیں۔ ای بلوچستان ما درائیں بلوچستان گپا جنگا آنا۔ بلے انی کہ آئینی کہ آ کیپیٹل کہ گپا کہ جنگا آنا، ایران گپا جنگا، آ گوشی کہ من کیپیٹل کاروں چابہار۔ آ لوٹی ہمیں بیلٹا بے، یعنی بیلٹا یعنی چی کہ تیاب بیلٹا، ای کہ تیاب دپی علاقہ ہیں، ای تیاب یعنی گورو کرا، ای تیاب دپ آئی وتی یک نامی داتا، سواحل مکران گوشے کہنے۔ ای ڈیموگرافی کہ بلوٹی چینج بکن، چہ چابہار اسٹارٹ بیتیں، تانک جاشکا۔ جاشک ما شما زانیں کہ جاشک یا مثلاً بعد وشے کیر و بیر و ای منطقان کہ ہستن گیابان زمین، ای بلوچ علاقہ بیتگن، بلوچ سرزمین بیتگن۔ بلے نی انی شان لوٹگن کہ یہ ایریان توکا بچے کہ یہ 20 میلیون 20 میلیون چنچو بیتیں؟ تقریباً 1 میلیون 10 لکھ بیتیں، 200 لکھ بلوچ، چی بیارتیں، ایرانی بیارتیں۔ زانے کہ ودن وہدی کہ بلوچستان وتی پاپولیشن یعنی 2 یا 3 میلیون ہے نا۔ اوداں کہ وہدے کہ 20 میلیون بیاری، یعنی 2-3 میلیون تو، یعنی بلوچ وا آ ٹیم 2%، 3%، یعنی بلوچ تبدیل بہ اقلیتی وا بیتے۔ یعنی انی وا تبدیل اقلیت بیتا۔ و آ ٹیم و چٹا یعنی شے کہ دگہ گڑا پہ اقلیت بیتے، یعنی بلوچ گڑا کمترین مردم بیتے کہ یعنی بلوچ جان ہے، چہ بلوچ گڑا یا برو ہما کوان بنندن تو یا ہمیں دگہ کر و گورا، یعنی ایشن کہ بلوچستان چہ اوداں کہ چابہار توکا چست کنگ، چہ بلوچستان ان چابہار توکا ہوا، 200-300 ہزار گیشتر نہ انت۔ و 20 میلیون بیارن بلوچ گار بیت روتیں۔ سر، ما تئی گپاں چو گندگاں بلوچستان ءِ بابت ءَ، مطلب، ڈیموگرافک تبدیلی ءَ ہم۔ منی توار آئے گا سر؟ آ، است انت توار آئے گا۔ منی جست اشکت؟ جست من کتگ؟ نہ، من شر پوہ نہ بیتوں۔ منی جست اش کہ چو ما یک گہگیری، یک مزاحمت رودرتکی بلوچستان ءَ گندیں، روبرکتی بلوچستان ءَ ڈیموگرافک تبدیلی ءِ یا سیاسی آزادی ءِ نہ بیگ ءِ بگیری ءَ چشیں مزاحمت ما نہ گندگاں، اے سبب چی اے؟ زاہدان ءَ ابید۔ زانی بلوچستان ءَ مزاحمتی کہ آ زاہدان ہم آ ٹیما، یعنی ایشی کہ یک سراسری اتفاق کپتگ ءَ بلوچستان ءَ مزاحمت بیتگ ءَ، اے پوریں بلوچستان ءَ بیتگ ءَ اے۔ بلے زاہدان ءَ گیشتر بیت۔ زاہدان ءَ یک ایشیں کہ زاہدان یک مرکزی، اودا مولوی عبدالحمید ہستیں، مولوی عبدالحمید پدا یک چوشیں ملائے کہ مردمی ملائے نہ کہ مثلاً فرض کن گورنمنٹ ءَ گور بیتی، ہمے وجہ کم کہ گیشتر چی بیتگ ءَ۔ و بلوچستان ءَ اشیں کہ بلوچستان وہدے کہ چہ 57 ءَ، یعنی ہما ایرانی ما گوشاں، ایرانی کہ 57، منی ہیال ءَ 79 بیتیں، 79 ءَ پیسر بلوچستان ءَ یک مزاحمتی بیت، یعنی بلوچستان ءَ گوں حکومت مرکزی ءَ تانکہ مثلاً ما شما بچاریں کم کہ تاریخ انچی کہ بلوچستان آ نیمگ، بلوچستان مئے نیمگ و ہمیشہ اشیں کہ بلوچ جنگ گیشتر گوں گجر ءَ بیتا نا، و آ ٹیم و نہ پاکستانی بیتا و نہ گوں مارا ہندوستان جنگی بیتا نا، ای پوریں بلوچان جنگ گوں گجر ءَ بیتا، ہمیشہ مئے شمئے یعنی سرزمینی بقا جنگ گوں گجر ءَ بیتا، یعنی قاجار بیتا کہ ما شما پچے گوشیں گجر، یعنی ہمیں قاجار بیتگ نا آ زمانگ ءَ، یا کہ گوں قاجار ءَ کتا یا صفوی ءَ کتا یا کہ مثلاً انوشیروان دوران تا، تانکہ این تاریخ ہر چی بیا تانکہ انقلاب دوران ءَ برسے۔ چہ انقلاب ہما کہ ایران گوشتہ انقلابی کہ مثلاً خمینی انقلاب، یعنی اے انقلاب دوران رند بلوچ شیں کہ آتکنت، بلوچان گوں مرکزی حکومت جنگی ہست، لہتے چپ تاں ما گوشتن کمیونسٹ، لہتے کہ مثلاً خان خوانین تنت، سرداران تنت، اشان گوں یک کمکیں جنگی کو، پدا آتک پاکستان زانے۔ بلوچستان ای یکی مسترین چہ مسئلہ ہست کہ چہ ای ٹیما ایران پوریں نہ کہ یکیں بلوچ ءَ، یعنی ما گوشیں کہ ای نزوری ہستا چہ کرداں چہ اشاں آ دابے کہ وتی حق باید بلوٹتیں یا بوشتاتیں نہ اوشتاتنت۔ بہرحال ہم گجران جند شیں کہ مرکزی حکومت ءَ خمینی ءَ یہ درو جتاں، یہ نیمگا بلوچ جتاں، آ نیمگا کرد جتاں، مزاحمت کم بی، گڑا ہمشیں کہ بلوچان دگہ آتکاں یورپا۔ چہ 79 رند تقریباً یک 8، 10 سالی جنگ بیت و پدا گڑا ہمشیں بلوچاں، رحیم زردکوہی بیتا و چی بازیں بلوچے شہید کنگ بیتاں و جنگ بیتاں۔ پدا باز ہمشیں بازینے آتک یورپا۔ یورپا آتک، یورپا ہم بیتا یک یعنی سر و پرانی بیتگاں، ہیومن رائٹس یا سیاسی پارٹیانی بیتگاں، بلے ایشیں کہ آ دابی مزاحمتی نہ بیتا۔ گیشتر یہ ٹیما گڑا شیں کہ پدا یہ مزاحمت ہم، ہما ٹیما کہ ملا اور بیتاں 79، پدا رند ملا وت جیڑہ بیتاں گوں مرکزی حکومت ملانی کہ پدا ما شما زانیں ملانی وجہ یہ منطقہ توکا کہ یعنی زورمند بیاگ یا مزاحمت کنگ، ایشیں کہ ہمیشہ زر ہے نا۔ آنی مگا ملا پاکستان سپورٹ کنگ ہے نا، پاکستان وت نہ لوٹیں ہم ایران آرام بیتیں یا پاکستان سپورٹ کنتیں یا پاکستان چہ دگہ ملکاں افغانستان ہم مثلاً سپورٹ بیتہ یا کہ چہ عربستان پاکستان زر گپتہ۔ بہرحال اشانی یہ پیما بیتہ کہ ہمیشہ۔ بلے نی بلوچانی کہ ای بیتگاں کہ ای کہ بلوچانی کہ سیکولر ہیں یا کہ ای بلوچانی کہ مثلاً بلوچ کہ حقا لوٹاں، او خیر ای بلوچاں واہشیں کہ یورپا بیتگاں۔ بلے وتی ملک توکا نہ بیتا۔ ملک توکا من نگوشم کہ نیستیں، بلے ہاں آ شکلا کہ ما شما زانیں ایران یک این رژیمی بیرحمیں بیتا، یعنی کمکیں، یعنی ہما آزادی کہ ما مثلاً ما شما مغربی، مشرقی بلوچستان چاریں، 2000 دورانا پیسر یک آزادی ہست، غلام احمدی دورا یا کہ آدگہ سنگتانی کہ ہستنت، مثلاً شمئے پارٹیانی بیتگاں، اختر مینگل یا عطا اللہ مینگل یا بگٹی دوران بیتگاں، نیپ دور بیتگاں، شان یک یعنی بیتہ اودا اختیاراتی بیتگاں۔ او بہرحال یک نیم شلونگی شمئے نیمگا گوشت کنیں کہ مثلاً یک فیڈرل سیستمی بیتہ، آیاں چو نامی کاغذی، بہرحال یہ چیز بیتگاں، یعنی یہ نیم من قول چیانگا بونڈگیں دموکراسی بیتہ، بلے یہ نیمگا مئے نیمگا نہ بیتہ۔ نی مسئلہ ہمے بیتہ، مئے نیمگا ہر کسا یعنی اشیں کہ گوں کمکیں گپے تو سیاسی مردمی اگاں بوکتیں گپے مجرم زانگ بیتگا، جنگ بیتگا، کشگ بیتگا۔ چونکہ ایران 80 میلیون کہ ہستن، یعنی ہچ کس ءَ یہ آزادی بیان نیستیں، وتی گپ جنگ آزادی نیستیں، ہچ کس ءَ اودا پارٹی اڈ کنگ حق نیستیں۔ یکیں پارٹی ہمائیں کہ خمینی بیتیں و خمینی مردمانی خامنه‌ای، دگہ ہچ کس آئی آزاد نبیتہ۔ پہ ہمی واسطہ یعنی سر و پوراں کم بیتہ۔ تو پدا یک کلوکی من بوشی یک جای کموکے تی من توارا سر چی نہ تو اگر تو پدا یک چکری۔ یعنی اسرائیل کانفلکٹ کہ یعنی کہ مثلاً ایشی چی کنگے کہ گو ایران ہوری کنگے، ہمیں گپانی کہ دئیگے نا، شانی مسئلہ تو گوشگا۔ زنے، من ترا چو بگوشوں، سکیں واضح من بگوشنی۔ ایران و دگہ دنیا توکا ہچ دوستی و نیست نا۔ پاکستان ہم ایران دوست نہ نا۔ و پاکستان انچو درست بچارے، چی کہ ایران وتی گورنمنٹ جند، ما نروں مسئلہ بلوچ و ایدگہ، اولا وشیں کہ من شے کلی حسابا چاروں، جہانی حسابا ترا یک چیزی بگوشوں۔ اسرائیل مسترین دشمن، یعنی ایران، چی کہ اگر تو دشمن حساب بچار، آئی مسترین دشمن پاکستان ہے، آئی مسترین دشمن ایران ہے۔ ایران وہدی کہ مزنین دشمن تو گوشگ بیت کہ ایران مردم اسرائیل سرا چہ بدے بچے۔ اسرائیل مردم ہمیشہ گو، یعنی ایران مردم گو اسرائیل شرطن، گو اسرائیل حکومت شرطن، ہم اسرائیل مردم گو ایران مردم شرطن۔ اسرائیل مسئلہ اش کہ ہما ولایت فقیہ ہیں کہ شیعانی کہ ہستیں، ہما خمینی کہ وتی یعنی دار دستے ملانی کہ ہستنت، اشانی مسئلہ ہیں۔ اشان گو، یعنی یہ لوٹن کہ دنیا شیعانی مستر ببن، تو کماش ببن، اسرائیل برحال جنگ بکنن کہ بیت المقدس برسن۔ بلے ما یا دا بچارے کہ ما شما دیگه نیمگ بچارے پاکستان چہ مردم ہاں اسرائیل سرا بد کہ اسرائیل مردم ہاں پدا پاکستان سرا، پاکستان من نزاناں اسرائیل مردم ہاں چون کہ بد کہ من اسرائیل نہ دیتگاں، بلے پاکستانی مردم درو اسرائیل یعنی مسترین دشمن زاناں یہودیاں نا۔ آ گوشن کہ اگہ ما یعنی پاکستان یعنی یہودیاں بجنیں، مئے مسئلہ حل بی نا۔ نی ای مسترین وشن کہ آن دشمن و پاکستان ما۔ و اگہ ہم بیت کنت کہ در آیندہ، مثلاً چی بیتیں، ہم ترکیہ بلکہ بیت کن، ہم یعنی اسرائیل، ہم ترکیہ، ہم پاکستان بجنتے نا، چی کہ وتی دشمنی زانگا نا۔ ہر کس تو دشمن بے تو ہر روچ تو آئی سرا لٹ بکشے و نزان تفنگ بکشے، آئی آخر اگہ آئی دسترسی پر یک چیزی سورین نا، مثلاً مدگی وتی رانچ کن سورین نا کہ یعنی ما آدم بیچارہ کہ اسرائیل ہر روچ جننت، بعد گوشنت یا اسرائیل مردم کافر شن۔ اور ضرور اسرائیل مردم، اسرائیل مزن قدرتمندی ملکی، اگر دست برسیتیں پاکستان جنتیں۔ بلے دیگه گپی هستیں۔ انی کہ تو ہمیں گپی جا کہ اسرائیل و پاکستان مثلاً بلوچ، این ایران کو گوشتی کمک بلوٹی بکنتے۔ من